ہم کو کلیم اللہ بادشاہ۔ او مطلب کشکلات نظر آباد تمپ ءَ فرقے نے، شما وت دو ما شما یک ایں، ہر ٹائم یک جاگہ نے۔ او چو باقی لیب ہم لیب۔ ڈائریکٹر واجہ عبدالقادر صاحب کہ مارا جو باز باز منتواری کہ مرچی کہ مئے، مرچی نہ بلکہ ہر روچ مئے میچ ریفری ایں۔ او واجہ منتوار ایں۔ سلطان کٹ۔ اور ان گوئی چکر بال، بالکل استاد نوربخش ءَ بال یلہ کت کہ آؤٹ بی، بلے آئی اندازہ غلط ءَ۔ واجہ عبدالقادر صاحب کا واحد گرامر نظر آباد اسکول ءِ ڈائریکٹر ایں۔ واجہ پہ کمیٹی ءَ 10,000 کلدار داتا، ما واجہ باز باز منتوار ایں۔ اے چکر بال بالکل ڈن شت، آؤٹ بوت۔ اور گلزمین آزمان، آزمان۔ اور اے چکرا بالکل شہزادے زبردست اثر اور بال سرا نرس گیم ہے، ابھی والا 2 پوائنٹ بوتا تمپ کلات۔ اور اس نے شاٹی چکرا۔ گلزمین آزمان۔ جوانیں وڑیا نٹمنٹ سمیرا بال چنڈے تو۔ اے بال عبدالقادر صاحب کہ ما واجہ باز باز منتواری کہ سروس کجا دیم گائیں گڑا۔ گوشانی پتو۔ اے وڑا کشکلات نیمگا ہم جوانیں فائٹنگ۔ اے چکرا پدا نٹا مانی۔ سمیرا جوانی دا نٹا جوانی وڑے بال چنڈے سمیرا۔ تمپ ءِ 1 پوائنٹ جوڑ بوت۔ جوانی میچ۔ اے پاول بو، بالکل مطلب سلمان جات، بال پاول بو۔ اے بال چارگ بوگا فی الحال۔ اے بال چیک کنگ بوگا، دوئیں ٹیم راضی بن گڑا۔ شہزاد۔ سروس چین 30۔ کلیم اللہ۔ پرشتگیں گالاں منی گوشدار و ساڑی بات نا۔ توجیل نظر آباد۔ کتی واجہ مارا عزت بخشتا۔ مئے دیوان ءَ برانچ ءَ منتا۔ فریاد۔ اے واجہ کوڑ ءَ واجہ یوسف محمد صاحب۔ واحد صاحب، ماسٹر حسین علی صاحب، کہ کشکلات ءَ کہ ٹیم ءَ سپورٹ کنگ ءَ انت، عزیز دیدار صاحب، وہاب صاحب، ناظم گل محمد صاحب، اور ڈاکٹر خان محمد۔ شہزادہ بل۔ اچھا، کلیم اللہ۔ اور دوئیں پدا اور شہزاد سرا کپتا۔ پدا نٹا یک۔ اے سکرات۔ بالکل۔ بال کو خراب۔ اے وڑا سروس پدا کشکلات کرا۔ پوائنٹ 8 کشکلات اور 0 5 اور 8۔ جوانیں وڑیا بال کشت۔ اے بالکل پدا جھلا گوازینتے۔ شہزاد۔ کلیم اللہ۔ کلیم اللہ۔ کلیم اللہ جاگہ خالی کر ہو جاتی۔ یعنی پدا کشکلات ءِ۔ 5 پوائنٹ کشکلات ءِ۔ 8 کشکلات ءِ۔ کوشش بال بچہ چپی چما موچ کنے، راستی کا بچ کنے۔ سلطان۔ شہزاد، او شہزاد بالکل بال نیٹ ءَ جت۔ ہمے وڑا سروس اتک کشکلات کرا، کشکلات ءِ 5 پوائنٹ اور 11 تمپ کلات ءِ۔ نا وتی فکر و حیالا، نا کہ دنیا ءِ غما۔ نا وتی فکر و حیالا، نا کہ دنیا ءِ غما، نا کہ دنیا ءِ غما۔ 12 پوائنٹ جمع تمپ کلات اور 5 پوائنٹ کشکلات۔ پشت کیمرہ ہے۔ بانداتی میچ۔ دار کے ساتھ ٹیم کی اگر نتیجہ مرچی بیگاہ برے باندا کار باندا ٹیم بلن دشت، دا مقابلہ سوب دشت اور ملا ملا گوائلے بچارگا باز زبردستی میچ باندا۔ منت وار اش۔ ما لیب کو یہ ایزی شما کٹے نزوریں ٹیم ہے نا، مرچی شے پلیئر یا اناں شمے بچک تکڑا ترتا۔ مئے بچک شے تکڑا ترن کہ مئے اگاں ٹورنامنٹ گیشتر لیب کتا، آ ٹورنامنٹ کمتر لیب کتا، کشکلات پدا گپشیں بازیں مدتی پد، پدا نوک لیب آئیں۔ ماشاءاللہ بچک شر اتاں ہوں، خراب نہ اتاں انچو۔ مئے سینئر تریں بچکاں، مئے گنی ایکسپیرینس گیشتریں، مئے گن تربت ٹورنامنٹ لیب کتا، تنیگہ کشکلات اے بچک کہ انو لیباں سمیر آکاش، یا کہ موہبہ باقی تربت نشتگاں۔ اچھا، اے ٹورنامنٹ کہ بوگا یا انو آ سائیڈ تربت سائیڈ ٹیم گونا باز جوانیں ٹیماں۔ مئے علاقہ تئی خیال توکا کہ تمپیں، نظر آبادیں، کواڑیں، پل آباد، اگر ایشاں کمبائن یک ٹیمے بکتیں مقابلہ جو تئی خیال بہتر نہ ہے نا، ایشی ءَ چی ہما وتی انائے مسئلہ زانگ بی کہ انا لازمی نظر آباد گوشی من ولے بکن یا کہ تمپ گوشی ولے بکن۔ اے آؤ تئی گپ راست ایں، بایدیں کمبائن بی ڈسٹرکٹ ءَ بروتیں۔ دو ٹیم باں، یک ٹیم بی کمبائن باز شتریں۔ کمبائن ماشاءاللہ مئے توکا پلیئر چوشیں است کہ ما ڈسٹرکٹ تربت ءِ ٹیماں چہ سوائی تریں۔ حقیقت اگاں بچارے سلمان ءِ وڑے پلیئر مارا گوں یا کہ بالیچہ ءِ نٹ باں یا کہ نظر آباد ءِ نعیم ءِ وڑے پلیئر آں، باز شتر آں مئے پلیئر، ہراب نہ انچو۔ بلے مئے کرا ہمے چیز است، تپاکی کم کم مئے تحصیل ءَ ما ہر وھد ءَ گندگا ایں۔ ما چونا باز چکر میٹنگ کتگ، ما دلمانگیں ما وتی یک تحصیل کمیٹی بنائینگا نوں۔ ما باز ٹیمانی گوں گپ جتا۔ انچو تمپا ماشاءاللہ یوتھ فٹبال ایسوسیئیشن نام یک یوتھ فیڈریشن بنتا ایسوسیئیشن یا رحیم وجہ ملک میرو کہ آئی سربراہی کنگے جوانیں وڑے انوگا تمپے جندا آل مکران فٹبال ٹورنامنٹ کتے۔ شما اے وڑیں چی شما علاقہ جندا بلوچ خان صاحب جندے ہستے۔ مزے مردم ہستیں وڑیں سر پر بوتا یا بوگاں چے ارادہ شما؟ ما ہمیشہ نوکی ما یک دو چکرا میں میٹنگ ہم بوتگاں با آل ٹیم نظر آباد نیاتک اکیر ما میٹنگ کتگا ما اے گپ ایر کتگا۔ ما دلمانگیں انشاءاللہ جلدی ما اوشمے تحصیل کمیٹی ببنی۔ ہرچ وڑیں ٹورنامنٹ تحصیل بی کمیٹی فیصلہ بکن او ہرچ وڑیں غلطی چیزی بی پابندی بی کمیٹی بجنتے۔ باقی ڈسٹرکٹ ٹورنامنٹ آ وا ایسوسیئیشن وت ہستیں، آ ایسوسیئیشن الگ ہیں، مئے کمیٹی تحصیل محدود بی۔ اچھا، مرچیگیں لیبا میں ایک چیزے دیستگا کہ کشکلات پلیئر لیبا تاں بار بار بالا ریفری ءَ جنگا تاں در مراد امبلا کہ تم پگیں ضد بنے کہ تم مارا برگاں جنگا تاں تے نا بال ہما گوں نشی دستا راب لگتا بال۔ اچھا، بال دستا راب لگتا۔ مہربانی سر۔ Thank you.